ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ وتی امریکی تر ءُ تاب ءِ نیام ءَ وائٹ ہاؤس ءَ امریکی انتظامیہ ءِ اعلی حکام ءَ گوں گند ءُ نند کتگ۔ آئی ءِ تہا دو نیمگی اقتصادی تعاون ءَ وسعت دیگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ گند ءُ نند ءَ توانائی، معدنیات، زراعت، I T ءُ ٹیکنالوجی ءِ پڑا کمک گیش کنگ ءِ جائزہ زیرگ بیتگ۔ بنجاہی حکومت ءَ گندم ءِ درگت ءَ نوکیں پالیسی ڈرافٹ تیار کتگ۔ آئی ءِ ردا گندم ءِ کمکی قیمت 3400 کلدار یک من مقرر، نجی پڑا گندم گرگ ءِ لائسنس شنگ کنگ ءِ تجویز دیگ بوتگ، وہدے کہ مزن وزیر شہباز شریف صوبہانی آرہ ءِ واستہ آن لائن دیوان لوٹ کنگ بیتگ۔ پاک فوج ءَ اسپن بولدک چمن ءَ افغان طالبان ءُ فتنہ الخوارج ءِ ارش بے سوب کتگ۔ I S P R ءِ ردا افغان طالبان ءُ فتنہ الخوارج ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ اسپن بولدک ءَ چار جاہاں ارش کتگ، تاہم پاک فوج ءِ جوابی کاروائی ءَ افغان طالبان پسہ بوگ ءِ سرا مجبور بوتگ انت، وہدے کہ پاک فوج ءِ کاروائی ءَ 15 بگر 20 افغان طالبان جنگ بیتگ۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار ءَ پولیس ءَ یک مردمے لاش رستہ، پولیس ءَ لاش ءِ پجار ءِ واستہ ہسپتال ءَ سر کتگ۔ بنشون ءِ ردا لاش ءِ پجار گلزار احمد ءِ نام ءَ چہ بیتگ۔ پولیس ءِ ردا لاش لاوارث ءِ وجہ ءَ شوہاز برجاہ اِنت۔ گورنمنٹ بوائز ماڈل ہائی اسکول تربت ءِ کانفرنس ہال ءَ انسداد کرپشن ءِ موضوع ءِ سرا مکران ڈویژن ءِ سطح ءِ سرا تقریری مقابلہ ءِ انعقاد کنگ بیتگ۔ آئی ءِ سروکی ڈویژنل ڈائریکٹر ایجوکیشن مکران عبدالغفور دشتی ءَ کتگ۔ مراگش ءَ ہاسیں مہمان ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر کیچ منظور احمد بلوچ ءُ اے دگہ ہوار بوتگاں۔ مقابلہ ءَ کیچ، گوادر ءُ پنجگور ءِ گچین بوتگیں نودربراں شرکت کتگ۔ پاک افغان سرحدی کش ءُ چیل ءِ کمی ءَ پد باب دوستی جزوی وڑا بحال کنگ بوتگ۔ آئی ءِ تہا افغان مہاجرین ءِ وطن واتری ءِ عمل واتر بندات بیتگ، تاہم سرحد ایوکا مہاجرین ءِ واتری ءِ واستہ پچ کنگ بیتگ۔ تجارتی چست ءُ ایر انگت ءَ معطل اَنت۔ ضلع کچھی ءِ دمگ بختیار آباد ءُ حاجی شہر ءِ نیام ءَ دوسا لاشاری موڑ ءِ سرا ناشناسیں مردماں سیکیورٹی فورسز ءِ پیٹرولنگ گاڑی ءِ سرا تیرگواری کتگ۔ چرشی ءِ آسرا دو اہلکار ٹپی، ویل ءَ پد فورسز ءَ دمگ انگر کنان ءَ سرچ آپریشن بنا کتگ، تاہم ارشکار فرار بوگ ءَ سوبمند بیتگاں۔ کوئٹہ ءِ تھانہ نیو سریاب دمگ میاں گنڈی ءَ پولیو ٹیم ءِ ہمراہی ءَ ڈیوٹی ءِ سرا مامور دو ورنا چہ چار موٹر سائیکل سوار سلاہ بندیں مردماں سلاہ ءُ بلٹ پروف جیکٹ زرتگاں۔ ویل ءَ پد پولیس ءُ قانون نافذ کنوکیں ادارہ دمگ انگر کنان ءَ پٹ ءُ پول بنا کتگ۔ شہر ءَ آپ ءِ فراہمی مزنیں منصوبہ مانگی ڈیم ءِ تعمیر فنڈز ءِ عدم دستیابی ءِ سبب معطل اِنت۔ محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ ردا منصوبہ ءِ 84 درسد کار سرجم کنگ بیتگ، تاہم 4 ارب کلدار زوت ضرورت اِنت۔ فنڈز ءِ فراہمی ءِ صورت ءَ منصوبہ آیوکیں سال جون داں سرجم کنگ بیت۔ سیکیورٹی بنشون ءِ ردا افغان طالبان ءُ فتنہ الخوارج ءِ نیمگ ءَ چہ کرم سیکٹر ءَ بلا اشتعال تیرگواری کنگ بیتگ۔ پاک فوج ءَ موثر جوابی کاروائی کتگ۔ بنشون ءِ ردا پاک فوج ءِ جوابی کاروائی ءَ طالبان ءِ بازیں پوسٹ ءُ ٹینک تباہ کنگ بیتگ۔ کاروائی ءِ نیام ءَ شمشاد، نارگسر ءُ دگہ پوسٹانی سرا موجود ٹینک ہم تباہ۔ پیسریگیں اسپیکر سندھ اسمبلی پیپلز پارٹی راہشون آغا سراج درانی بیران بیتگ۔ زانگ بہ بیت گوستگیں ماہ پیپلز پارٹی سینئر راہشون آغا سراج درانی عارضہ قلب ءَ مبتلا بوتگ۔ کہول ءِ ردا آغا سراج درانی عارضہ قلب ءِ سبب ءَ ہسپتال ءَ داخل کنگ بیتگ۔ پاکستان مزنیں اکثریت ءَ گوں 3 سال ءِ واستہ اقوام متحدہ ءِ انسانی حقوق کونسل کارکن گچین بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتگ، پاکستان اقوام متحدہ ءِ انسانی حقوق کونسل ءِ رکن گچین بوگ پاکستان ءِ موثر عالمی کرد ءِ عکاسی اِنت۔ پاکستان انسانی حقوق ءِ سربلندی ءِ واستہ کرد ادا کنگ ءِ واستہ پرعزم اِنت۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ گوشتگ، فلسطین ءِ مزاحمتی تنظیم حماس غیر مسلح بہ بی، اگاں نہ گڑا ما ہم غیر مسلح بئیں۔ اے عمل پرتشدد بیت کاں۔ درملکی رسانکدر ردا ٹرمپ ءَ گوشتگ، حماس ءِ غیر مسلح بوگ ءِ سرا آمادہ ایں۔